محمد امين جوڻيجو وڏ مھربانيون اسان جي ھاڻي رڪارڊ کان پوء جنھن لاڙ ملاکڙا مڪلي رپورٽر آھي محمد امين جوڻيجو ڀليڪار ٿا ڏيون اسان جي رپورٽر محمد امين جوڻيجي صاحب کي سخت مقابلو ادا مھمان پھچي ويا ملھر. واري خان بهادر ڇورا خان کي سڀئي قدر ڪري انعام ڏيو ۽ خان کي ڪلو 10,000 رپيا او 10,000 رپيا خان شوري کي ڏيو. پهلا راشد کٽياڻ ۽ پهلا صدام حسين ملاح. واه پهلوانو واه واه ري صدام واه واه ري کٽار واه کٽار هل هل کڻ کڻ گولڊي به کڻ کڻ گولڊي به کڻ کڻ مانو يار ڍڳو پير پيرا ڍڳي جو مل هزار ڍڳو پير پيرا هي توکان ڀلو آ ري نلڪو ري الله جيڪو ٿڌو پاڻي پياري ٿو. انعام ڏيو مائي ۽ گذارش آهي دوستو هي وڏي پبلڪ آهي جيڪڏهن توهين صرف ڏهه ڏهه رپيا ڏيو نه ته به ملن جا الاء ڪيترا پئسا ٺهن مهرباني ڪري ته هيڏي سي. پهلوان دادل آيو آ چئي ٿو خانو شوري کي ۽ منهنجا شيدي ڇڏي ٻين سڀني کي منهنجو چئلينج آ. چئي ٿو مل وڙهو اسين مل وڙهڻ آيا آهيون هيڏا پهلا 3000 رپين لاء امتحان مڱڻهار ۽ پهلوان شهزادو پهلوان گولڊن. پهلوان ڇا آهي سچي شيدي تان مل ڇو ڏنا وڙهو. خانو شوري کي چئلينج آ راهه به شيدي جو خان بهادر شوري کي هيڏا پهلا ست. هيٺ ويهو ٿورو هيٺ ويهو اهو خدا کي مڃو پهلوان ان ۾ بيعزتي ناهي توهان جي عزت آ سيد به ويهي توهان کي قسم آ ٻيا ويهو هيٺ ويهو نصرالله نصرالله او نصرالله هيٺ ويهو سيد آ ڪجهه علم پيٽ آ ڪجهه خيال ڪريو مهرباني ڪري ويهي رهو. سائين خاصخيلي وڌائي وار ڪيو اٿس خاصخيلي واري سلطان واه واه سلطان واه تنهنجي سلطاني کي سلام. گهوٽ مهندي گهوٽ اچ سنڌ سڄي جهان ڏس. پهلا راشد کڄائي پهلا دادڙو حق سخت مقابلو پهلا سيد اياز شاھ پهلا حفيظ خاصخيلي خيرپور ٺٽو ۽ خيرپور. سائين بسم الله ڪجا. واه سيد واه واه ري سيد واه. ملهار ڪيا ملهه ڪيو اهي ٽينشن نه وٺو. واه پهلوان واه بجلي کي سلام خدا جو قسم آئون قسم خدا جو ان بارو سان واه ري واه واه ري سيد واه واه ري سيد اياز شاھ واه واه ري سهڻا سيد اياز شاھ بل کڻيو 6000 روپيا بل کڻيو سائين سيد اياز شاھ بخاري 6000 روپيا. برهه محمد جوکي جو 1000 ۽ قادر لاکي صاحب جو بل 1000 روپيا 500 روپيا برهه غلام مصطفيٰ جوکيو 500 روپيا اسان جو هاڻ دوست پيارو يار پهتو آهي گولڊن 500 روپيا بل آ 3000 بل واري محمد هارون وا واري محمد هارون ڪمار وا وڏيون مهربانيون. خليفي سائين نور محمد صاحب جون وڏيون مهربانيون. جا پهلوان ويهي رهو، جا پهلوان ويهي رهو، ويهي رهو، واري دين مولا کان وا، واري دين مولا کان وا. خليفي سائين نور محمد صاحب جون وڏيون مهربانيون، انتهائي وڏيون مهربانيون، خليفي سائين نور محمد صاحب جون مهربانيون. رزاق رزاق رزاق. او گلدستو 3000 بل کڻي ويو. سائين نور محمد صاحب جون وڏيون مهربانيون، خليفي سائين جون مهربانيون، گلدستي کي انعام ڏيو، ملهار تون ملهه ڪر اڳيان، ملهار. ملهار تون ملهه ڪر اڳيان، انعام وٺ اميرن کان. انعام حق ملهار. به شيدي ۽ فوجي يوم کان شوق ابا ويهي رهو ابا دوستو ويهي رهو اوهان کي ڇا آهي ويهي رهو ملاکڙو ڏسو مزو ڏسو. ويهي رهو هاڻي مقابلو ته فوجي ۽ صدام اسان جي يوٽيوب جو نمائندو ڀاء مير حسن سولنگي جنهن ٻارهين مهيني هي ميلا ڀري سلام مير حسن سولنگي اچي وڃ سائين پير. جي سائين پير علي شير شاھ بادشاھ ڀلي ٽپي جو مالڪ اسان جو غلام نبي شيدي مشتاق مڱريو واه مشتاق مڱريو واه. سائين جن اجرڪ پارائي ڀاء مشتاق مڱريي کي ڀاء مشتاق مڱريي اجرڪ پارائي گلان جي شيدي کي لڳي تاڙي لڳي تاڙي هڪڙي عزت ڪرڻ فرض آ انسان جو مزو ٿيندو سڀاڻي مزو ٿيندو سڀاڻي لڳي تاڙي سڀاڻي وڏي پيماني تي مقرر غلام حسين پٺاڻ هوندو سڀاڻي مزو ٿيندو وڏي پيماني تي. اچيو اسان جو دل علي بخش ملاح منهنجي دل پوٽو هني ملاح مشتاق مڱري وري دوستن کي اڄ سائين علي شن شاهه سان گڏ دوست ان کي اچڻ پارائي جي مشتاق مڱريو جي هي اسان کي عقل سکائڻ واري شخصيت مشتاق مڱريو. ويرو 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 سڀاڻي مزو ٿيندو. قسم آ خدا جو هي اسان جا دوست به هن آئون سڀن ملن کي چيڪ ڪريان پر اڄ هي ماڻهو سو به معنيٰ نه مڙيو ويرو صبح جي دوست به ۽ پهلوان غلام بن شيدي. پير سائين مهتاب سائين جون مهربانيون، پير سائين آفتاب سائين جون مهربانيون، پير سائين اياز سائين جون مهربانيون، پير سائين فياض صاحب جون مهربانيون، پير سائين حبدار سائين جون مهربانيون. حجت هوندي آهي پر ٿورو پريل پريشر ۾ آئون به ٿورو غلط ٿي ويس آئون معذرت ٿو ڪيان رزاق ملاح کان. سخت مقابلو واه به راشد تو خدا آ گيو واه ري واه دوست علي واه ري واه ملاح پهلوان غلام نبي شيدي هر دادلا يار جي يار دادلا شيدي سدا بهار. واه پهلوان سهڻا سيد اياز شاهه منهنجو منهنجو دل جو حڪمران منهنجو جاني سيد. واه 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 پهلوان واه واه غلام نبي واه شيدي واه غلام نبي شيدي داماد مسڪل اندر ٿي وئي. هاڻي سائين اياز شاهه محبوب طبيعت آهي هن جون وڏيون مهربانيون. واه پهلوان واه پهلوان دوست علي ملاح غلام نبي شيدي غلام نبي شيدي وارا جاٿا اندرا ٻاهريان اوکريون مهريون ٻچيون ملڻا پاسا پٺا اڌڪ من. موت جا کوهه ڇوڳاڙيو ويٺا آهيون پڪوڙا ڇولا ۽ مائو اهڙو آ جنهن جو يار رسي وڃي اڌ ڪلو کير پڙا وٺي وڃو پڻس سوڌو پهچندو ٻارهين بجي سخت مقابلا. واه ري واه واه ري غلام نبي لڳاتار ئي لڳاتار ئي. واه ناکو ماما يعقوب گولڊي به هر گولڊي به. دعا ڪر 1500 رپيا متان ڏيان خدا جو سندرو ڇو کوليو. 15. خير هٿ به ڪم ۾. هٿ بچي غلام نبي شيدي ۽ پهلوان دوست علي ڀلي جوڙي يڪشو پٽي ملڻ سو واه دوست علي واه ملڻ سو واه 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 دوست علي واه تو زور شار ٿي ان کي مار سڄو تو ملڪ ماري ڇڏيو واه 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 دوست علي پٽ واه واه غلام نبي شيدي واه سنڌ جو بادشاهه پهلوان غلام نبي شيدي. ۽ دوست علي ملاح واه مشتاق مڱريا تو ملاح ڪري ٺاهيو توکي سلام آ. هيڏانهن عنايت خاصخيلي کي به سلام آ جنهن هن ميلي جي اڳواڻي ڪئي. ها دوست علي تي وارو وارو وڏو وارو ٿيس پٽ جي پير جي لڳي واه بچي ويو بچي ويو بچي ويو لڳي تاري لڳي تاري ائين ڪيئن وارو ڪيو. ناڪو ڪرم ڪونه آيو ان جو پر باقي جي پان تي بل هوندو يا ڪير گولڊي به جو هي پان تي مهربان آهن هيڏا فوجي ۽ شورو فوجي ۽ شورو ٻه ٻيا پهلوان ويرو نمبر سان ملڪ ڪريو فوجي ۽ شورو. ۽ سڀاڻي لالا غلام الدين پٺاڻ به ايندو سڀاڻي آخري ملاکڙو. گهڻو؟ 10,000 رپيا بل ان جوڙي تي، پورو 10,000 شوري ۽ فوجي تي، تاڙي لڳي ان جوڙ جي. ها ڀاء اها مل ٿئي، مل ٿئي، اڙون ٿا مل، مل اڙون. ابا هڻيس، هڻيس، هڪڙو مون ٻوڙيو ٻيو تون ٻوڙ، هڻ، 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 شوري هڻ، شوري هڻ، هڻ. الله ابا 10,000 رپيا تي به تون مسلمان ٿي. قرآن آئون هتان حلال ڪري ڇڏيان. پنجاب جو مل. ابا هاڻي اها مهل ٿئي. پهلوان خان بهادر شورو ۽ پهلوان عنايت خاصخيلي هاڻي اهو ڀلو مقابلو هيڏانهن دوست علي ملاح ۽ غلام نبي شيدي هٿ پڄي پهلوان راشد کٽياڻ يقينن اهو به بل 3 4000 رپيا آهي پهلوان صدام ملاح. سائين جو بل 1000 رپيا. خليفي سائين نور محمد صاحب جو بل سائين اياز شاهه تي 1000 رپيا. قبلا سائين پير سائين بچل شاهه پيران جهالو 1000 رپيا. بل ٿيو 6000 رپيا. 5 سخت مقابلو پهلوان خان بهادر شورو. ادا واحد مونکي اڌ بل ڏنو اڌ وري ڪنهن ٻئي سان پر خير اهو اڌ اڌ ڪري 1000 پورو ڪندوس اڌ وٺي ويو آهيان باقي اڌ وري ٻئي سان هاڻي دوست علي سان هاڻي 1000 پورو ٿو رکايانس. ابا هن شيدي سان به ڪو وڙهي هن جي کير جو آئون قرضي آهيان. با اسرار ميمڻ فرائم جوئو فرائم جوئو با اسرار ميمڻ فرائم جوئو مهرباني فرائم 1000 رپيا تو تي 1000 رپيا 500 هل پوء ٺيڪ صحيح آهي. شورو ۽ فوجي انهن مان جيڪو چڙهيو. ابا نصرالله اها ڪهڙي مهل آهي باقي. ويهي رهو نمبر سان وڙهو ڪوئي ڪونهي مون سڀ خبر آهي مون سڀ خبر آهي ابا ويهي رهو ٻيا پهلوان ويهي رهو خان بهادر شورو خان بهادر شورو هاڻي دوست علي ملاح ۽ منهنجو مقابلو ٿيندو. هلن پيا سخت مقابلو پهلوان بادل مري پهلوان بادل مري دوست علي ملاح پهلوان عمير شيدي ٽائيم لائي ٿيو آهي عمير شيدي کي سڀئي انعام ڏيو عمير هيڏانهن وٺ عمير شيدي ڏانهن وٺي عمير واهه ري دوست علي واهه. ماتر جي لاء ته واحد سمي جو 1000 خان بهادر جو بل ٿي ويو 9000 رپيا. واهه پهلوان راشد کڄاڻ. واهه سهڻا سائين. سائين اياز شاهه بخاري. واهه واهه ري واهه ري واهه. ادا هي ته ائين ڪريو جهڙو لاريء تان بسترو اڇلي ڇڏيو. واهه ري کٽياڻ واهه. واهه ري کٽياڻ واهه. رزاق عنايت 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 رزاق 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 رزاق. ڪيڏو منشي پاڻ کي سڏائيندو، ڏهن نعري هن جو.